مثلا او وقتی حاکم امره سفر استرنشینی تر خاطر بمانه کیسه کی تی روبرویسه. اگه ایت پیس شکم آدم ایسی چاقو تی گلی سر بنه و حیران اون غذایان خوشمزه نباستن، چون که امکان داره ایت جفت و کلک در کار ببه. آغیل ببو مال مینال بچنگ آوردن وسی تر خستن نوا کدن، چون که مال مینال ماندنی نیه. علاقه منستن پرگیره و شیو بیدنی بی. خسیس آدم سفرج غذا نوا خوردن و اون خوشمزه غذایان وسی هرس نوزن، چون که اون هر چیه که بخوری اون حساب و فکر درون داره. اون تعارف کنه و گه بخور و وخور، ولی انا جه خود دیل میان نیگه. اون لغمه که بخوردی بجور وری و تی تشکران باد هوا بشه. نادان آدم اندرز نوا کدن، چون که اون تی پر حکمت گبانه خار خفیف به حساب آوری. تی ملک سامانه که جی پیشتر زماتان مشخص ببسته عوض نکن و یتیمان زمین ساب نوا بستن، چون که اشن بالخه پر قدرتی سه و اشن داد فرسه. او وقتی الباقی آدمان تر ادب کدن درد تمامتی دیل امره اونه قبیل بکن و اوشن گبانه که تر آموجده بیشتف. جتی زاک ادب کدن کم نوانن. تنبیه چو اونه نکوشه. اونه چو امره تنبیه بکن که اونه جان جی حلاک بستن نجاتی. می جان پسر، اگه حکمت تی دیل درون بمانه می دیل خوشه بی. و او وقتی تی دهن رست گب بزنه می جان زوخ کنی. وشنی که گناه کنه ده حسودی نوا کدن، بلکه تی شوق و زوق خداوند جا اطاعت کدن ببه، چون که اتایی ببه خورما عاقبت داری و تی امید باد هوانی بی. ای می جان پسر عاقل ببو و می گوانه بیشنو. رست را درون قدم موسن و مشروب خور و پیس شکم آدمان امره بینیشویلیز نوا کدن، چون که اوشنی که اشن کار فقط خوردن و خفتنیسه فقیر و محتاج بده. تی پیر اندرزه که تره با وجود باورده بیشتر و تی پیر مارا کوچیک به حساب نور. حکمت ادب و فهم با دست باور به حقیقت دنبال ببو و هی وقت اوشنت جدست نودن. خورما آدم پیر خیلی خوشحالیسه. اونی که دانا زی داره اونی جا خیلی دل خوشه بی. تی پیر مار شاد ببوده و اونی که تره بزا خوشحال. ای می جان پسر مرا گوش بدن و جمی زندگی عبرت فگیر بدن که ناجور زنه ایت خطرناک دام ایسه. اون دوزد سر گردن منستن خو قربانیان را سر جخوسیه و باعث به خیلی جمردکن خیانت بکند. کسی که درد و بلا اون دامنه بگیره، اون کسی که ایروان دعوا را تاوده و نله علیکی زخم اوسنه و اون چومان تاره بی. اونی که ایروان شراب خوری و مشروب خوری دنبال شه. پس سرخ شراب گلن نوا خوردن که پیاله مینتره چومه زنه و بازون نرم نازک تی گلی جبی جیر شه، چون که آخر پسی زهردار لنتی منستن تره نیستنه و تره افعی منستن گزه. تی چومان عجایب غرایب چیان دینده و فکر و خیال گرفتاره بی. این فر منستن بی که کشتی دکل سر که دریا موجان دستمی نهابو خفتیه بابا گی مرا بزیده ولی هیچ ذره درد حس نکنم. اکی بوشایم که ایت دی پیاله و خورم.